بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی تربت ہنکین ءِ بند ءُ بوج ءَ ماتی زبانانی میان استمانی روچ ءِ درگت ءَ ءُ بلوچی زبان ءِ ارزشت ءِ بابت ءَ ڈگری کالج تربت ءَ مراگشے جم دارگ بوتگ۔ مراگش سے بہر ءِ تہا ات۔ اولی بہر پینل ڈسکشن ات۔ اے بہر ءِ تہا ادیب ءُ دانشور واجہ غنی پرواز، ڈاکٹر غفور شاد، بالاچ بالی، الطاف بلوچ ءُ بلوچی لیکچرار نرگس بلوچ اتنت ءُ دومی بہر گشتانک ات۔ اے بہر ءَ واجہ غنی پرواز ءُ مبارک قاضی ءَ گشتانک داتگ ءُ سیمی بہر ءَ تران بوتگ۔ دیوان ءَ گوشگ بوت کہ زبان زندگیں راجانی مستریں چیدگ ءُ پجار انت کہ اگاں یک راجے ءَ زبان مہ بیت گڑا آ راج نہ مانیت۔ دراہیں زانتکار اے گپ ءِ سرا تپاک کننت کہ یک راجے ءِ پجار آئی ءِ زبان انت۔ گوشنت کہ اگاں یک راجے ءَ را گار ءُ بیگواہ کنگ لوٹ ئے گڑا آئی ءِ زبان ءَ ہلاس بہ کن ئے۔ پمشکا وتی راج ءِ پجار ءِ رکینگ ءِ واستا مارا بلوچی وانگی انت ءُ بلوچی نبشتہ کنگی انت ءُ بلوچی گپ کنگی انت۔ اے حوالہ ءَ سیاسی گل ءُ ادبی مہلوک ءِ سرپدی دیگ، بلوچی نبشتہ کنگ ءِ ہیل دیگ ءِ واستا بلوچستان ءِ ہمک شہراں کلاسزانی بندات کنگ بہ بیت۔ وش نیوز، کیچ۔